بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله. مرحبا بكم في الجزء الثاني من صحيح الامتحان الجهوي للسنة الثالثة إعدادي سنة 2021 جهة الرباط سلا القناطرة. في هذا الفيديو غنصحو التمارين الثالث اللي مرتبط بلي فيكتور اي ترانسلاسيون، والتمارين الرابع اللي مرتبط بل لو روبير اي لا دروات دون لو بلان. دونك نبداو بالتمارين الثالث. ليكزارسيس 3 كيقول سوا ان بي سي دي ان كاري. دونك غادي منا نرسمو من بعد فنجي نرسم ما حدي كنقرا. إذا A B C D un carré. A B C D. Le point E est le symétrique du point D par rapport à B. مباشرة كنعلم لي زيتيديون ديالي غير تقرا هاد الجملة ترجمها في راسك مباشرة ان هاد لو بوين اللي قلنا بارابور B هو لو ميليو دو دي او. B ميليو ديال دي او. إذا B milieu ديال DE. Je vais tracer la diagonale وغنطولها. هذا هو le point B, هذا هو le point E. E, le symétrique de D par rapport à B. Donc cette distance كتساوي cette distance. Et le point F est l'image de C par la translation qui transforme D en B. كنجي كنكتبها. كنكتب T. الفيكتور ترانسلاسيون هو دي بي، لأن قالك يحول دي إلى بي، ترانسفورم دي أون بي. إذا الفيكتور ترانسلاسيون هو دي بي. ليماج ديال سي سي اف. إذا ليماج دو سي إي تيغال ا اف. حولت هاد الكتابة هادي لهاد الكتابة هادي. علاش؟ باش نقول دونك الفيكتور ديال الترانسلاسيون اللي هو دي بي كيساوي سي اف. سي اف كتساوي دي بي. دي بي سي اف غتساوي دي بي، لأن لو بوان اف هو هذا. هذا سي ان باراليلوغرام. دي بي كتساوي سي اف. Alors, ça c'est la معطيات. Belle question. Construire une figure convenable, c'est ce qu'on a fait. B. Déterminer la nature du quadrilatère BFCD. BFCD. C'est un parallélogramme. On y a là قلتها. أنا يلا اش قلت هنا. Donc CF كتساوي DB. CF كتساوي DB. Alors هذا الكوادريلاتير est un parallélogramme. Donc غنجي ندير هنا B ونكمل. Donc CF كتساوي DB. Alors BFCD est un parallélogramme. لأن فاش كتبين ان فيكتور كيساوي ان فيكتور اوبوزي كيتساويو، الوغ الشكل اللي كيتكون سي ان باراليلوغرام. Deuxième question. Montrer que B est le milieu du segment AF. باغي نبين بأن B milieu ديال AF، يعني باغي نبين هاد la distance égale هاد la distance. Alors comment on va le faire? Qu'est-ce qu'on a montré? On a montré que هذا est un parallélogramme. BFCD parallélogramme. شو السنتاج؟ أن هذا BF ما كيساوي DC. Alors نجي نقول on a BFCD est un parallélogramme alors BF est égal à DC. Deux vecteurs opposés. Je dis les vecteurs متقابلين كيكونوا متساويين. خصني نتأكد من لو سونس. DC كتشوف هنا، BF كتشوف هنا. وشنو DC شنو كيساوي عاوتاني؟ DC كيساوي AB، لأن هذا سي ان كاري. Et on a A, B, C, D est un carré. Alors AB كتساوي DC. نسمي هادي 1 ونسمي هادي 2. نجي هنا ونقول 2 1 et 2. On conclut que يعني من واحد وجوج اش كنستنتجو؟ دي سي كاينه هنا ودي سي كاينه هنا. اذا بي اف كتساوي ا بي. كو بي اف est égal à AB. ولا كان الفيكتور ا بي كيساوي الفيكتور بي اف، alors B c'est le milieu de AF. Alors B est le milieu
de AF. علاش عندي الحق نسجلو لو ميليو؟ لأن عندي دو فيكتور متساويين وعندهم واحد النقطة مشروكة A B. BF عندهم B نقطة مشروكة. إلا عندك دو فيكتور متساويين وكاين واحد النقطة مشروكة فيهم بجوج، تستنتج أن ديك النقطة المشروكة هي الميليو ديال القطعة AF. السؤال الثالث: déterminer la nature du quadrilatère BCFE. BCFE هاد الكوادريلاتير هذا التمثيل عندي ما مضبوطش 100%. هاد النقطة أو تزيد طلع واحد شوية الفوق، راه يجينا ان parallélogramme. BCFE est un parallélogramme. كيفاش غنبينو BCFE est un parallélogramme؟ alors خصني نبين دو فيكتور ايغو CF كتساوي دي بي، هادي بيناها CF كتساوي دي بي. واش بينا عاوتاني بان بي او كتساوي دي بي؟ علاش؟ لان او هي ليماج دو دي بارابور ا بي. اذا هاد الفيكتور وهاد الفيكتور ايغو، وهاد الفيكتور وهاد الفيكتور حتى هما ايغو. اذا سي اف و بي او حتى هما ايغو. اذا هذا سي ان باراليلوغرام. هي الطريقه اللي غنستخدمو. غنجي نقول اون ا او اي لو سيميتريك de D par rapport à B. Alors, le vecteur DB ça le vecteur BE. Il ne B au milieu. On dit 1. Et on a DB qui est CF. On a déjà قلناها فما نحتاجش دابا نعاود نقول هاد الهضره هادي. Et on a DB égal à CF. On goûte 2, 1 et 2. On conclut que DB égale BE qui est CF. BE égale à CF. BE égale à CF. إذن هذا est un parallélogramme. Alors B اسمهما CFE est un parallélogramme. Deuxième. السؤال الرابع والأخير: déterminer la mesure de l'angle EBF. l'angle هذا قلنا لا ميزور ديال. إذا غندير لا ميزور، غندير داك لونغل إلى ليماج دو كيل لونغل بار لا ترانسلاسيون ديالنا. عندي بي هي ليماج ديال دي. علاش؟ لأن الفيكتور ديال الترانسلاسيون هو دي بي. فاش كيكون الفيكتور ديال الترانسلاسيون هو دي بي، فهاد النقطة الثانية هي ليماج ديال النقطة الأولى. إذا غنجي نقول أون تي ديال دي كتساوي بي. ولا بغينا الصوره ديال بي هي او. علاش؟ باسكو قلنا دي بي كتساوي بي او. دي بي كتساوي بي او، هذا هو الفيكتور ديال الترانسلاسيون. اذا هاد او ليماج ديال بي. اي تي ديال بي كتساوي او. نقول كار دي بي كتساوي بي او. اي troisième point بغينا اف ليماج ديال C et T de C كتساوي F. علاش؟ car CF كتساوي DB. هاهي هو اللي عندي اصلا ليماج دو C هي F. اذا ليماج ديال هاد لونغل هو ليماج هو هاد لونغل هذا. علاش كندير لي بوين بحال هكا؟ الا بغيتي ليماج ديال واحد لونغل كدير لي زيماج ديال ثلاثه ديال النقاط. ثلاثه النقاط اللي خرجوا كيكونوا لونغل اللي هو ليماج ديال هاد لونغل. اذا دونك شكون لونغل اللي بغيت انا؟ بغيت لونغل او بي اف. او بي اف. اذا خصني نمشي بالترتيب. او بي اف. اذا بي دي سي. دونك تي ديال بي دي سي كتساوي او بي اف. نعاود ناكد على الترتيب. شوف بغيت او بي اف فدات بي دي سي. كنمشي بنفس الترتيب. ميمكنش تقول او بي اف وتجي دير دي بي سي. خصك تحافظ على نفس الترتيب.
إذا ليماج ديال هاد لونجل هذا هو هاد لونجل هذا. نجيو نشوفو هاد لونجل هذا فين هو بي دي سي. بي دي سي هو هذا لونجل. واش كنعرفو شحال القياس ديالو؟ بيان سور لأن هذا سي اون دياغونال في الكاري. والدياغونال في الكاري سي أوسي اون بيسيكتريس منصف الزاوية. والزاوية فيها 90 درجة وهذا منصف إذا هذه فيها 45 درجة. Donc je vais l'écrire. On a DB est une diagonale dans le carré ABCD. Donc, DB est la bisectrice de l'angle ADC. Alors, BDC, c'est ADC divisé par 2. Ou ADC est un angle droit. Il est 90 divisé par 2. C'est-à-dire 120 degrés. Et on sait que la translation conserve les mesures des angles. Alors, EBF est égal à 45 degrés. نعاود نقول هنا بغينا القياس ديال هاد لونجل هذا فخصني نشوف هاد لونجل هذا ليماج ديال اينا اونجل. لقيت هاد اللونجل هذا هو ليماج ديال هاد لونجل هذا وعارفين بان الترانسلاسيون كتحافظ على لي ميزور ديال لي زونغل. اذا الا بغيت القياس هذا نعرف القياس ديال هذا. هاد القياس هذا اللي غنجيبو نكون ا بي سي دي كاري وهاد دي بي لا دياغونال ولا دياغونال سي اوسي اون بيسيكتريس. هاد الزاويه فيها 90 درجه وهذا منصف الزاويه اذا هذا تكون فيها 45 درجه وبالتالي حتى صورتها غتكون فيها 45 درجه. هادشي اللي كتبنا هنا. إذا كان هذا الإكزرسيس واضح ومسح وندوزو لإكزرسيس نيميرو 4. إذا نمرو الآن التمرين الرابع والأخير. Dans le plan milieu d'un repère orthonormé OIG, on considère les points A, les coordonnées diélo, B, les coordonnées diélo. Alors la question 1A, déterminer les coordonnées de AB. إذا تطبيق مباشر للقاعدة. AB, XB moins XA, YB moins YA. Et تطبيق عددي. Je remplace les coordonnées اللي عندي. XB c'est 0. Moins XA c'est 2. YB c'est 3. Moins YA c'est 1. Les coordonnées de AB 0 moins 2 c'est moins 2. 3 moins 1 c'est 2. Et vérifier que la distance AB est 2 racine de 2. Dans la distance AB, j'écris la règle de XB moins XA carré plus YB moins YA carré est égal à. Maintenant je remplace de qui les حسبت هذا déjà حسبته هو moins 2. Donc moins 2 carré plus هذا هو 2. Donc 2 carré égale 4 plus 4 اللي هي racine de 8 اللي هي 2 racine de 2 لأن 8 هي 4 fois 2 4 غتخرج غتولي 2. إذا la distance AB c'est 2 racine de 2 داكشي اللي طلبو. B. Déterminer les coordonnées de M, le milieu de AB. Il est XM est égal à XA plus XB divisé par 2. XA c'est 2 plus XB c'est 0 divisé par 2. Il y a 2 sur 2, il y a 1. YM كتساوي YA plus YB divisé par YB divisé par 2. Alors, il y a des règles, ce qu'on a. YA, c'est 1, plus YB, c'est 3, divisé par 2. Il y a 4, divisé par 2, il y a 2.
إذا les coordonnées ديال le point M sont 1 et 2. La question numéro 2. Vérifie que le coefficient directeur de la droite AB est moins 1. Alors le coefficient directeur, c'est A de la droite AB. Il a de AB, équation, c'est l'équation générale. مع هذا مختصرة بشكل عام ديال اي مستقيم كتكتب على شكل y كتساوي ax زائد b. On cherche a. دابا بلا ما ندير a b كاع هنا سميتو a est égal à y b moins y a sur x b moins x a. هادو ديجا حسبتهم نجي نعوضهم. y b moins y a لقيناها 2 و x b moins x a لقيناها moins 2. Donc dès que le moins غيطلع الفوق و 2 sur 2 هي 1. إذا le coefficient directeur de cette droite c'est moins 1. Déterminer l'équation réduite de AB. إذا دابا نرجع l'équation de AB غتكون على شكل y كتساوي a اللي هو moins 1 مضروب في x هي moins x plus b. باش نلقى b je remplace les coordonnées d'un point qui appartient à la droite AB. Ou عندها deux points soit a soit b. On a appartient à B. Donc, YA, je remplace YA, ou X, XA. Donc, moins XA plus B. YA, c'est 1. Égal à moins XA, c'est moins 2, plus B. إذا B est égal à 1, moins 2 reste là, rajoute plus 2, ça donne 3. إذا l'équation réduite de AB, Y est égal à moins X plus B, لقينا 3. La question numéro 3, montrer que l'équation réduite de delta médiatrice de AB est là. Alors 3, je cherche une médiatrice. Je cherche une équation réduite, j'ai qu'un de delta, y est égal à ax plus b. Je cherche a. On a delta est la médiatrice de AB, alors delta perpendiculaire à AB. Alors, tu as dit médiatrice. Médiatrice, ça se connaît à modi على الحامل ديال القطعة اللي هو la droite AB. De droite perpendiculaire, يعني la pente ديال هذا la pente ديال هذا est égale à moins 1. Donc la pente de delta fois la pente de AB est égale à moins 1. Ou la pente de AB, c'est moins 1. Déjà لقيناها. إذا هنا moins 1, هنا moins 1, هنا la pente de delta. إذا la pente de delta هنا ما يحتاجش ندير دلتا عاوتاني. علاش؟ لأن ديجا سميتو ax plus b يعني كنقلب على a. هاد a ديال ab باش نوضح بأن سي لا بونت دو ab. ولكن هنا بما أن سميت لا بونت دو دلتا a فيكفينا ندير a. إذا a كتساوي moins 1 sur moins 1. La multiplication ولات division. Moins 1 sur moins 1 c'est a. إذا l'équation de delta, là je vous dis y est égal à 1 fois x. Il y a x plus b. باش كنلقاو b بان point qui appartient. وبما أن delta c'est une médiatrice de AB, alors il passe par le milieu de AB. Delta est la médiatrice de AB, alors M appartient à delta. M هو الميليو de AB. قلب معايا. فين هي؟ M le milieu de AB. M كينتمي لدلتا يعني كيحقق هاد ليكواسيون هادي. إذا YM كتساوي XM plus B. Et je remplace YM ou XM أنا ديجا لقيتهم. ها هما. YM c'est 2. كتساوي XM c'est 1 plus B. Alors B كتساوي 2. 1 غيمشي عندو غيولي moins 1 est égal à 1. إذا دلتا l'équation ديالو هو y كيساوي
x plus b اللي لقيناه 1. C'est ce qu'ils ont demandé. Il y avait l'équation de delta hier, y كتساوي x plus 1, c'est ce qu'on a trouvé. Alors, la quatrième question, ou bien la question B. Alors, on a dit 3A. Maintenant, 3B. Vérifiez que delta passe par le point J01. Alors, beige delta passe par G01 ou bien G01 appartient à delta. Les coordonnées prend l'équation les لقينا. Alors, اش كنجي كندير؟ كنعوض الاكس ديال النقطة هنايا وكنحسب ونشوف واش غيعطيني y ديال النقطة. Alors, je mets x j plus 1. منين جبتها؟ من هنا هي x plus 1. عوضت x ب x j. يعني كتساوي شنو هو الأفصول ديال j؟ سي 0. إذا 0 plus 1 اللي كتعطيني 1. سي كوا 1؟ هو y ديال j. إذا y j كيساوي x j plus 1. يعني لي كوردوني ديال لو بوان j كيحققوا لي هاد l'équation. Alors, J appartient à delta. La quatrième et la dernière question, montrez que le triangle ABJ est rectangle et isocèle en J. Alors là, ما تبقاش تعاود تخدمها. باش يكون ABJ rectangle خصنا نثبت ان كاين زاويه قائمه، هذه واحد. ثاني حاجه خصنا نثبت باش نبينو ايزوسيل خصنا نثبت بان A J كتساوي B J. الوغ هادي راه حنا ثبتناها خصنا نقولوها. J كينتمي لا ميدياتريس و اي بوان كينتمي لا ميدياتريس دان سيغمون كيكون ايكويديستون مع لي زيكستريميتي ديال لو سيغمون. نوضحها. غنرسم ان سيغمون AB و دلتا فوالا. وهذا هو لو بوان M ميليو دو AB. هذا هو دلتا. و لو بوان J بينا انه كينتمي لدلتا. السؤال دابا باغي نبينو هاد لو تريونغل هذا ايزوسيل. انا عندي قاعده بما ان جي كتنتمي لا ميدياتريس اذا لا ديستانس ا جي كتساوي لا ديستانس بي جي. غنقول اون ا جي appartient à delta et delta est la médiatrice de AB. Donc, AJ كتساوي BJ. Alors, le triangle ABJ est isocèle en J. دابا باقي خصني نبين ان كاين ان انجل droit زاويه قائمه هنا. Alors هادي غنخدمها ببيتاغور. نخدمها ببيتاغور. عندي لا ديستونس AB غنحسب لا ديستونس BG و لا ديستونس AG ونشوف واش بيتاغور سا مارش. نمسح هنا. Je calcule la distance AJ. قاعدة XJ moins XA carré plus YJ moins YA carré est égal à XJ. C'est 0. Moins XA, c'est 2. Carré. Plus YJ, c'est 1. Moins YA, c'est 1. Carré. كتساوي 0 moins 2, c'est moins 2. Carré, il y a 4. Ou 1 moins 1, c'est 0. مشات. غتخليها كتساوي 2. La distance BJ كتساوي XJ moins XB carré plus YJ moins YB carré est égal à, je remplace. XJ c'est 0, XB c'est 0, plus YJ c'est 1, moins YB c'est 3, carré est égal à 0 moins 0 1 moins 3 c'est moins 2, moins 2 carré c'est 4, donc كتساوي 2. Donc تانا ما بينتيش ايزوسيل بهاد لا ميثود هادي يمكن تستنتج منها لا ديستونس اجي كتساوي لا ديستونس بي جي كتساوي 2. إذا لي ديستونس متساويين إذا لا ايزوسيل اون جي. دابا نجي ندير ا بي كاري كتساوي هذا او كاري. عطينا 8 ا جي
au carré كتساوي 2 au carré. عطينا 4 B J au carré كتساوي 2 au carré. Là عطينا 4. On a A J au carré plus B J au carré كتساوي A B au carré. 4 زائد 4 هي 8. إذا هذا زائد هذا كتساوي هذا. Donc d'après théorème de Pythagore réciproque, on va ajouter العكسية لأن باغي نبين le triangle rectangle. عادة لو كان le triangle rectangle كنستعمل le théorème de Pythagore direct. أما دابا كنستخدم réciproque باش نبين بين المثلث قائم الزاوية. Donc d'après le théorème de Pythagore réciproque, le triangle A B J est rectangle en J. Il a bien isocèle ou bien rectangle. C'est ce qu'ils ont demandé. Alors, au moment où tu viens de dire معادلة مستقيم والمعنى في المستوى هو التفاصيل في هذا الامتحان هذا. إذا كانت من المسائل تكون واضحة نشوفكم إن شاء الله فيديوهات جديدة. السلام عليكم ورحمة الله.